داۋامى لېكسىيەنىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 12-ئاينىڭ 17-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. جۇڭگو كومپارتىيەسى ستاتىستىكىسىنىڭ ئەمەلىيىتى يوق. خەلق ئارىسىدا كىشىلەر ھەقىقىي ئەھۋالغا ئىزدىنىپ، 360 مىليون كىشى يۇقۇملاندى. 1 مىليارد كىشى 27 كۈن قامال قىلىندى، دەپ خەۋەر قىلدى. لا خۇدا. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 17-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بېيجىڭدا يۇقۇملىنىش كۆپىيىشكە باشلىدى. جۇڭگو ساغلاملىق سەھىيە كومىتېتى كېسەللىك ئالامىتى كۆرۈلمەي يۇقۇملانغانلار ستاتىستىكىسىنى ئېلان قىلمايمىز دەپ، لېكىن 15-كۈنى پەقەت 2091 نەپەر كىشىنىڭ يۇقۇملانغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. كىشىلەر بۇ سانغا ئىشەنمىدى. بۈگۈن كىشىلەر تور بەتلىرىدە قىزىتما دېگەن خەتنى ئىزدەپ تېپىپ، تەھلىل قىلىپ، 12-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا جۇڭگودا 360 مىليون كىشىنىڭ ئوپچە يۇقۇملىنىشقا قاراپ ماڭغانلىقىنى ئېلان قىلىپ، جەمئىيەتنىڭ دىققىتىنى قوزغىدى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار قىزىتما دېگەن خىتايچە خەتنى ئاختۇرۇپ، فاشاۋ دېدى. يۇقۇملانغانلار 360 مىليون دېدى. ئاللا. ئۇنىۋېرسال دېدى، 360 مىليون دېدى. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىق خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. بۇ بىر يالغانمىكىن دەپ ئويلاپ تۇرسام، بۇ يەردىن تەيۋەننىڭ ئىسمى چىقىپ قاپتى. شۇنىڭ بىلەن تەييارلىدىم بۇ لېكسىيەنى، ۋەتەنداش. شەھەرلەر ئىستاتىستىكا گۇرۇپپىسى 12-ئاينىڭ 10-كۈنى 1 مىليارد كىشىنىڭ 27-كۈنى ماۋزۇلۇق ئانالىز ماقالىسى ئېلان قىلدى. تېببىي داۋالاش ئىستاتىستىكىسى بولمىغان ئەھۋال ئاستىدا ئىزدەش كۆرسەتكۈچىنى تەھلىل قىلىپ، نەتىجە دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ سۆزى بىلەن ئوخشاش بولۇپ چىقتى. يەنى جۇڭگو كومپارتىيەسى قامالنى بوشىتىشتىن ئىلگىرىلا جۇڭگودا يۇقۇملانغانلار ئاللىقاچان كۆپىيىشكە باشلىغان ئىدى. 11-ئاينىڭ ئاۋۋالقى يېرىمىدىن كېيىن خېبېي، باۋدىڭ، شىجاجۇاڭ ۋە بېيجىڭغا مۇناسىۋەتلىك كۆرسەتكۈچ سان كىشىنى چۆچۈتىدىغان بىر ئەھۋالدا 3 ھەسسە، 4 ھەسسە، ھەتتا 6، 5 ھەسسە كۆپەيدى. ھەرگىز يۇقۇملىنىش توختاپ باقمىدى. بېيجىڭ بىرىنچى بولۇپ يۇقۇملىنىش، يەنى ئوپچە يۇقۇملىنىشقا كىرگەن شەھەر بولۇپ قالدى. بۇ 11-ئاينىڭ 27-كۈنى ئىدى. ئۇنىڭ كەينىدىلا چۇڭچىڭ، ۋۇخەن، كۇنمىڭ، چېڭدۇ 12-ئاينىڭ 9-كۈنى كەلگەندە، جۇڭگودا 240 مىليون كىشى ئوپچە يۇقۇملىنىش يولىغا قاراپ ماڭدى. ماقالىدە يەنە يۇقۇملىنىش كۆرۈنەرلىك ئۆرلەۋاتقان 13 شەھەر تىلغا ئېلىندى. قاپلاش دائىرىسى گۇاڭجۇ، شاڭخەينى ئۆز ئىچىگە ئالغان ھالدا ئومۇمىي نوپۇس 116 مىليوندىن ئوشۇق. يۇقۇملىنىش سۈرئىتى ئۆزگەرمىگەن ئەھۋال ئاستىدا، 12-ئاينىڭ ئوتتۇرىلىرىغا كەلگەندە، جۇڭگودا 360 مىليون كىشى كېسەل بىلەن يۇقۇملىنىشقا قاراپ ماڭدى. بۈگۈنكى تەقدىرىڭدە، قىيىنچىلىقىڭدا ئۇيغۇر، نېمە كۈنلەرنى كۆرەرسەن ئۇيغۇر؟ يەنە بىر خەۋەر، باشتىكىدەك چىنپوكۇڭنىڭ خەۋىرى، ۋەتەنداش، دىققەت. 12-ئاينىڭ 17-كۈنى يۇتۇب. چېن پوكۇڭ مۇنداق ماۋزۇ قويدى: بېيجىڭدا يۇقۇملىنىش بىنورماللاشتى. گەپلەرگە قارىغاندا، بىرسى مىكروب تاشلىغان ئىمىش. ئېغىر كېسەللەر ھەددىدىن زىيادە كۆپەيدى. كىمدە بىرسى ياشانغان كىشىلەرنىڭ تېزرەك ئۆلۈپ كېتىشىنى خالاپ قالدى. ئامېرىكا جۇڭگونىڭ ئەھۋالىغا يېقىندىن كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. بېيجىڭدە يۇقۇملانغانلار 20 مىليون كىشىگە يېقىنلاپ كەلدى. چېڭدۇدا 10 مىليون كىشى يۇقۇملاندى. يۇتۇب، چېن پوكۇڭ، 12-ئاينىڭ 17-كۈنى. بېيجىڭنىڭ ئومۇمىي نوپۇسى قانچە، ۋەتەنداش؟ 20 مىليون. بېيجىڭنىڭ ئومۇمىي نوپۇسى 20 مىليون. ھازىر چېن پوكۇڭ نېمە دەيدۇ؟ بېيجىڭدا 20 مىليون كىشى يۇقۇملىنىشقا قاراپ ماڭدى. چېڭدۇدا 10 مىليون كىشى يۇقۇملاندى، دېدى. بۈگۈن سىلەرگە باشتا نېمە دېدۇق؟ بىرىنچى نۇقتىمىز، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى ئاۋۋالقى ئۆزگىرىش سۈرئىتىنى، ئۆزگىرىش سەۋىيەسىنى ساقلىغان ھالدا يەنە بىر قېتىم ئۆزگىرىش دەۋرىگە كىرىپ كەلدى. ئەمدى جۇڭگودا ھازىر ئالدىغا ماڭالمايدۇ، كەينىگە ماڭالمايدۇ، دېدى گېرمانىيە دولقۇنلىرى. كىرىزىس ئىچىگە پاتىدۇ. قامالنى قويۇۋەتسەڭ، يۇقۇملۇق ۋىرۇس. قامالنى چىڭ تۇتساڭ، ئىقتىسادنىڭ ئاپىتى، تەرەققىيات توختايدۇ. مۇشۇ ھالغا كەلدى جۇڭگو كومپارتىيەسى.